ليش هالوادم صارت علينا، ليش هالوادم صارت علينا، هم قالوا لك قوم يا ابن امي يا مظلوم، ليش هالوادم صارت. تعبان انت حيل ما بيك، اجرك على الله. ايه الصدور الاولانيات مرة واحدة، وهذه يا مظلوم مرتين ما يخالف. جانب الظالم صارت علينا، ليش هالوادي صارت علينا، هم قالوا لك قوم يا ابن امي يا مظلوم، ليش هالوادي صارت اي بجانب. اخونا التساهم شارك ويانا. اي حجي ابو رسول ابو علي. اي جانب الظالم صارت علينا، ليش هالوادي صارت علينا، هم قالوا لك قوم يا ابن امي يا مظلوم، ليش هالوادي صارت علينا، بجانبه. الله يحفظكم، الله ينصركم. زينب تشاهد خطر ما يخدم أهلها بالأمل، كانت تعيش انهدم هالليلة أملها، والمسيرة راقبتها زينب واسع عقلها. بالبداية طلب من الناس تروح حسين كلها، شلون ابتدل هذا الطلب والرايد حسين انسحاب، وين الذي بيده كتب، وين هالناس ورسلها، وين بيعتها والعهد ويانا، وين رغباتها والعهد ويانا، مو قالت احنا انصار بالشدد والاخطار، ليش هالوادي صارت بجانب. ايش هم قالوا لك قوم شاعر شيخ عبد الحسين ابو شبع. زينب تنادي وتشاهد الموقف، زينب تشاهد الموقف خطر ما يخدم أهلها، بالأمل. كانت تعيش، انهدم هالليلة املها بالمسيرة، والمسيرة راقبتها زينب بواسع عقلها. بالبداية طلب من الناس تهوى حسين كلها، شلون ابتدل هذا الطلب والرايد حسين انسحاب؟ وين الذي بيده كتاب وينهى الناس ورسلها؟ وين بيعاتها والعاد ويانا؟ وين رغباتها والعاد ويانا؟ مو قالت احنا احرار بالشدد والاخطار، ليش هالوقت؟ واصل واصل موفقين. اتبع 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 اتبع، انت انظر. ذنيك الاوليات مرة واحدة، ذني بالوسط مرتين، ايضا تبعون الجماعة. زينب تراقب الحالة، زينب تراقب الحالة، من اجاها خبر مسلم بعد حسن الظن يجول برايها وللامل ترسم، حتى من قالوا حسين بكربلاء ينزل يخيم، ما رضوا يدخل الكوفة والامل بعده ينسم. كانت تفكر بالامل وتتامل طروش، كانت تفكر بالامر وتتامل طروش النصر، وش وقت حست بالغدر من اجت الناس تنقيم، صاحت انقلبت وانغدر بينا الوادي من سيحبت، وانغدر بينا اختلف يا ابن ام الراي ولزمت علينا الماي، ليش هالوادي؟ أغاتي أشكرك أبو كامل، وعمرك وأعمار أهل الإبراق فردا فردا، الكبير مع الصغير، طويلة مديدة بالخير والصحة والعافية. وأشكركم عدد النجم والحصى، والشكر لله وأرجو الموفقية للجميع. هم بعد زينب تراقب الحالة من جاء خبر مسلم بعد حسن الظن يجول برايها وللامل يرسم، حتى من قالوا حسين بكربلاء ينزل يخيم، ما رضوا يدخل الكوفة، ما رضوا يدخل الكوفة والامل بعده ينسم. كانت تفكر بالامر وتتامل طروش النصر، وش وقت حست بالغدور من نجت الناس تنقيم، صاحت انقلبت ونغيدر بينا وادي من سحبت، ونغيدر بينا اختلف يا ابن ام الراي ولزمت علينا الماي، ليش هالوادي؟ هم اي. وهم بعد ظل ملدها القوم اجت تدوي بغضبها، لا مروة ولا ضمير، وكأنها ما ودت كتبها من امس لزمة الماي وخلت العيلة بلهبها، ورادت بهالليل تهجم عالخيم تعلن حربها. زينب لاخوها تعنته وعن العواقب نشدته، بيا حال زينب نادته، نادته بحسرة قلبها، قعدت قباله وعينها بعينه تنظر الحالة، وعينها بعينه هاي اختها تخاف علي، قعدت يمه تحاكي ليش هالواد اي صارت يا هلا يا اي. تقول له يا ابن امي هم بعد ظل امل عدها، القوم جت تدوي بغضبها، لا مروة ولا ضمير، شنها ما ودت كتبها من امس لزمة الماي وخلت العيلة بلهبها، ورادت بهالليلة تهجم عالخيم تعلن حربها. زينب لاخوها تعنته وعن العواقب نشدته، بيا حال زينب نادته، نادته بحسرة قلبها، قعدت قباله وعينها بعينه تنظر الحالة، وعينها بعينه هاي اختها تخاف علي، قعدت يمه تحاكي ليش هالواد ابن امي سمعتك تحكي وتخاطب الوادم، امهلوني لعد وجه الصبوح وانسلص صواريم خويا وتقل بخيمكم طيف ضيف ضيف هالليلة الهواشم، وهاي الاطفال التظل، وهاي ابن ام الفواطم، شنو مصير العائلة بلا اهل تبقى بكربلة، خوف وظمأ تتحمله وتصبح بولية الظالم، ابد ما يرحم حين يولينا يوجه المخيم، حين يولينا شنو العيال حسين ولا. هالوادم صار. سمعتك تحكي وتخاطب الوادم، امهلوني لعد وجه الصبح ونسل الصوارم. خويا وتقل بخيمكم ضيف هالليلة الهواشم، وهاي الاطفال التظل وهاي يا ابن ام الفواطم. شنو مصير العائلة بلا زلم تبقى بكربلاء، خوف وظلمة تتحمله وتصبح بولية الظالم. ابد ما يرحم حين يولينا يوجه المخيم، حين يولينا كان ولا يا الحسين ولا يعرفون منين. ليش هالوادي صارت حسين الغريب حسين قام يوصي زينب وسولف لها بالمصايب، باكر يقلها يا زينب جثث نصبح بالحرايب، والاطفال تظل يتامى وانت نتظل غرايب. الدنيا هاي الدنيا للاحرار اتعاب ونوايب. ما دام ما نعبد بشر، نتحمل شيملي القدر، نتحدى صدمات الدهر، نموت احرار وطايب. ولا لذلتنا نمد ايادينا، سيف عزتنا نمد ايادينا. احنا ما نصير اذناب، نعرف شنو الاسباب. ليش هالوادي صارت ايه زينب سولف لها بالمصاعب، باكر يقلها يا زينب جثث نصبح بالحرايب، والاطفال تظل يتامى وانت نتظل غرايب. الدنيا هاي الدنيا هاي الدنيا، الدنيا هاي الدنيا للاحرار اتعاب ونوايب. ما دام ما نعبد بشر، نتحمل شيمل القدر، نتحدى صدمات الدهر، نموت احرار وطايب. ولا لذلتنا نمد ايادينا، لسيف عزتنا نمد ايادينا. احنا ما نصير اذناب، نعرف شنو الاسباب. وليش هالوادي صارت زينب، عبيد الدنيا يا زينب، الناس يا زينب عبيد الدنيا ويا الطمع تفتار، واحنا احرار ولدنا من علي الكرار حيدر، ما اعيش على الخضوع، الموت الموت العز طعم اثمار. اول المعركة الخطرة راح اقدم ابني الاكبر، باكر اشوف على الثرى جثته قبالي مطبره، كل جرح فم اتصوره ويصوره ابني، كل جرح فمي يصوره، يقوم بالاخطار بالاقطار يزار، مشعل الثورة ينور بيمينه، مشعل الفكرة ينور بيمينه، مشعل الثورة ينور بيمينه، مشعل الفكرة ينور بيمينه، وخلي التاريخ يصيح ويوضح بالتصريح ليش هالوادم صارت. هاي الناس يا زينب يا بنت حيدر، هاي الناس يا زينب عبيد الدنيا ويا الدهر ويا الطمع تفتر، واحنا احرار ولدنا من علي الكرار حيدر، ما اعيش على الخضوع، الموت على العز طعم اثمر، بول المعركة الخطرة راح اقدم علي الاكبر، وباكر اشوف على الثرى جثته قبالي مطبرة، كل جرح فمي يصوره، قوم بالاقطار يزار، مشعل الثورة نور بيمينه، مشعل الفكرة نور بيمينه، خلي التاريخ يصيح ويوضح بالتصريح ليش هالوحي صار. هاي يا زينب الاخوة ضيوف عندك صوريها، طيلي يا زينب الشوفة بهالوجوه ودعيها، باكر بغم باكر بدمها تغيب وروسها ما تظل عليها، باكر المعركة تصير وجثثها الشبان بيها، جسام باكر شمعته تنطفي وتلتف حوفته وبحوفته تظل حنته، جفوفه بالدم يحنيها، بعميت الطبرة من تشوفيها، وجه الناظرة من تشوفيها، لسان للثورة يصير تنعرف بالتعبير ليش هالوادم. باكر هاي يا زينب الاخوة ضيوف عندك صوريها، وطيلي يا زينب النظرة بهالوجوه وودعيها، باكر بدمها تغيب وروسها ما تظل عليها، باكر المعركة تصير وجثث هالشبان بيها، جسام باكر شمعته تنطفي وتلتف حوفته وبحوفته تظل حنته، شوفه بالدم يحنيها، شوفه بالدم يحنيها، بهاميته الطابرة من تشوفيها، وجه الناظرة من تشوفيها، لسان للثورة يصير تنعرب بالتعبير، ليش من المهد جبتي رضيعي من المهد جبتي رضيعي اقبالي وبكبدة اللهبة، هذا باكر اضحي ولا يصح مايلي شربه، باكر النبلة تفطمه يموت ضامي بعطش قلبه، تضحية الوجه العدالة، تضحية الوجه العدالة، طفلي يا زينب احسبه بدم الانصار اهل العدل، بدم اخوتي اهل الفعل، بدم فتيتي، بدم الطفل، هذا تاريخي يا كتبه، نعرخ بدمنا وهو يروينا، بدمنا شرسمنا هو يروينا، نعرخ بدمنا وهو يروينا، بدمنا شرسمنا وهو يروينا، للأمم بالأقطار وبيني للأسرار، ليش هالوادم دارت باكر اضحي ولا يصح مايل يشربه، باكر النبلة تفض ما يموت ضارب عطش قلبه، تضحية الوجه العدالة، طفلي يا زينب احسبه بدم الانصار اهل العدل، بدم اخوتي اهل الفعل، بدم فتيتي، بدم الطفل، هذا تاريخي اكتبه، نأرخه بدمنا وهو يروينا، بدمنا شرسمنا وهو يروينا، للامم بالاقطار ويبين.